حضرت تشریف فرما ہن۔ آپ فرمیندن، 12 سال تھی ڳئے حاکم صاحب کوں سݨداں، ایویں فرمائے وے، کوششاں کیتیاں سے، پر 12 سال بعد اڄ اللہ دا کرم تھی پئے، ایں علاقے دے حاکم صاحب تشریف فرما تھی۔ تاں دوستو، اے حاکم صاحب کوں عزت کیویں ملی؟ حضور دا صدقہ ملی۔ آپاں رزق کھاندے پئے ہیں، حضور دا صدقہ کھاندے پئے ہیں۔ دوستو، انہاں دے کلام دے بعد کوئی حق نہیں بݨدا ٻولݨ دا۔ ملک صاحب دا حکم، چند ڳالھیں۔ جنید نے میکوں آکھے، میں محفل کراوݨا چاہنداں، حاکم صاحب دی ڳالھ آئی ہے۔ تاں دوستو، میں ملک صاحب کوں عرض کیتے، میں کہ سئیں، 26، 27، 28، اے ڈیٹاں ہن۔ آپ نے حاکم صاحب کوں آکھے، انہاں فرمائے سئیں اے ڈیٹاں ہن۔ حاکم صاحب حکم ݙتے، ݙسو تساں کیڑھی آہدے وے؟ انہاں فرمایا سئیں اے ݙو ترائے چار ڈیٹاں ہن۔ آپ نے فرمایا ونڄو، جے اڄ دا ناں جمعے the debt آہدے وے، سارے پروگرام کینسل، تہاݙی ڈیٹ قبول۔ تاں اے دوستو عام ڳالھ نی، اے کوئی خوشامدی لفظ نی، اے محبت دیاں ڳالھیں ہن۔ یاد رکھائے، قیامت آلے ݙینہہ کافی لوگ او ہوسن جیڑھے محبت نال بشکیسن۔ حضور اشارہ کریندے ویسن، خدا انہاں کوں جنت وچ پہنچائے۔ تاں دوستو، ہک مختصر ڳالھ، حضور تشریف فرما ہن، حضور نے نماز پڑھوائی ہے، حضور گھر چلے ڳئے، عشاء دی نماز پڑھوا کے کیا تھئے؟ حضور دے غلام صحابہ آپ مسجد وچ بیٹھے رہن، آپ کٹھے تھی ڳئے۔ ہݨ صحابہ کٹھے تھی کے آہدے بیٹھن، اوئے میاں، آپاں خوش نصیب ہیں، اللہ راضی تھی پئے، اللہ نے اپݨا محبوب عطا فرما ݙتے۔ دوستو، صحابہ کیا آہدے بیٹھن؟ آپاں خوش نصیب ہیں، اللہ نے اپݨا محبوب عطا کیتے۔ آپاں خوش نصیب ہیں، محبوب دے صدقے اڄ طواف، اڄ کیا تھیندا پئے، نمازاں پڑھدے پئے ہیں، اللہ نے قرآن ݙتے۔ اے جو کجھ ملے، حضور دا صدقہ ملے۔ تاں دوستو، ݙو کم کریندے بیٹھن، یا نبی سئیں دے ناں توں تھکدے بیٹھن، یا او اللہ دا شکر ادا کریندے بیٹھن۔ اتنی دیر اچ حضور واپس حجرے توں ٻاہر آئے۔ آپ عشاء پڑھا کے چلے ڳئے، ول واپس حجرے توں ٻاہر آئے۔ حضور پچھدن، صحابہ! جی سئیں۔ کیا ڳالھیں کریندے بیٹھے ہاوے؟ سوہݨا، اللہ دا شکر پڑھدے بیٹھے ہاسے تے تہاݙا ناں گھن کے ٹھردے بیٹھے ہاسے۔ تاں دوستو، حضور نے فرمایا، اڄ میکوں قسم ݙیو، واقعی ایہا ڳالھ ہے؟ ہک ہک نے قسم ݙتی، سوہݨا، واقعی ایہا ڳالھ ہے، اللہ دا شکر پڑھدے بیٹھے ہاسے تے تہاݙے ناں توں ٹھردے بیٹھے ہاسے۔ تاں دوستو، اتنی ڳالھ تھئی ہے، کوئی صحابہ دے دل اچ آئے، اڄ قسم دی ڳالھ کیوں تھئی ہے؟ جنہاں جنہاں دے دل اچ آئے، حضور نے انہاں تے اشارہ فرمائے، آپ نے فرمائے، اچھا، سوچیندے پئے وے، اڄ قسم کیوں کیتی نے؟ سوچیندے پئے وے، اڄ تک تاں قسم نہیں نے کیتی، اڄ ساݙے کنوں قسم کیوں پئے گھنن؟ اتھ عاشق ٻول پئے، اتھوں پتہ چلا، دلیں دے راز یا خدا ڄاݨدے یا ول مصطفیٰ ڄاݨدے۔ تاں دوستو، حضور نے فرمایا، پریشان نہ تھیوو، اڄ کمال تھی ڳئی ہے۔ میں عشاء پڑھا کے حجرے اچ ڳیاں، تساں اتھائیں بیٹھے رہے وے، کٹھے تھی ڳئے وے۔ میں جوں ہی حجرے اچ ڳیاں، سوہݨا فرشتہ حضرت جبرائیل تشریف فرما تھئن، عرض کیتی نے، سوہݨا، اللہ سئیں تہاکوں سلام وی ݙیندے پئن تے مبارکاں وی ݙیندے پئن۔ آپ فرمیندن، میں پچھا، کیڑھی شے دیاں مبارکاں؟ سوہݨا، اللہ سئیں فرمیندے پئن، میݙے محبوب کوں مبارک ݙیو، انہاں کوں آکھو، تہاݙے غلام مسیت اچ ٻہہ کے ٹھردے بیٹھن، میں آسماناں تے ٻہہ کے ٹھردا بیٹھاں۔ تو دوستو، اڄ یاد رکھائے، آپاں ایتھے ٻہہ کے ٹھردے بیٹھے ہیں، ٻلی آلے تے ٻہہ کے، نبی سئیں دا ناں گھن کے، آل پاک دا ناں گھن کے ٹھردے بیٹھے ہیں۔ یاد رکھائے، خدا آسماناں تے ٹھردا بیٹھے۔ پتہ ہے چلا، اے او ذکر ہے، جیڑھلے کرو، خدا ہی راضی تھیندے، سوہݨا مصطفیٰ ہی راضی تھیندے۔ نبی سئیں دی حدیث، الجمعۃ سید الایام، جمعہ سردار ہے ݙینہاں دا، الجمعۃ سید الایام۔ تاں دوستو، پتہ ہیوے، اے خطبہ کیا ہے؟ اے ݙو خطبے نئیں، اے ہک خطبہ ہے۔ ایندے ہک ٹھہراؤ ہے، اہل سنت بریلوی، اہل سنت دیوبند، اہل حدیث، اہل تشیع، جتھ چلے ویسو، چند لمحیاں دا ٹھہراؤ ہے۔ پتہ ہیوے، اے کیوں؟ ادھا خطبہ تھی ویندے، ول کیا تھیندے؟ امام صاحب ٻہہ ویندن، ول کھڑے تھیندن۔ اے وجہ کیا ہے؟ اے شروع کݙݨ تھیا؟ دوستو، جمعے دا ݙینہہ ہے، حضور خطبہ پڑھدے کھڑن، کیا تھئے؟ اچانک حسن تے حسین، حسنین کریمین، ݙوہیں مسجد وچ داخل تھئن۔ حضور نے خطبہ روک ݙتے، سدھے نواسیاں دے ڳئن، آپ کوں چاتے نے، ہک کوں سڄے پاسوں، ہک کوں کھٻے پاسوں۔ تاں دوستو، اللہ راضی تھی پیا، حکم تھی ڳیا، محبوبا، ہݨ قیامت تک جتنے جمعے تھیسن، اے ٹھہراؤ تھیندا راہسی۔ قیامت تک جتنے جمعے تھیسن، اے ٹھہراؤ تھیندا راہسی۔ پتہ ہیوے، اے ٹھہراؤ ساکوں حسن تے حسین دی یاد ݙیویندے، حسن تے حسین دی محبت پیدا کریندے۔ تاں دوستو، آپاں کیݙے خوش نصیب ہیں، جذبے جواں ہن جنون اچ ودے ہیں، محبت دے قاعدے قانون اچ ودے ہیں۔ کوئی خوف کائنی کہیں ازبک دا، علی دے مرید ہیں سکون اچ ودے ہیں، علی دے مرید ہیں سکون اچ ودے ہیں۔ دوستو، ملک جنید صاحب، انہاں دے صاحبزادہ ملک اشرف صاحب، دوستو، انہاں ساریاں نے مل کے خوبصورت، میں شکر گزار، شکریہ ادا کریساں ملک ریاض سمر صاحب، قبلہ حافظ صاحب، حافظ شبیر صاحب، قبلہ طالب حسین میجوی صاحب۔ دوستو، اے عاشق لوگ ہن، من وجہ ہے، محمد محمد پکیندے گزر ڳئی، احد نال احمد ملیندے گزر ڳئی، کہیں کجھ پکایا، کہیں کجھ اساݙی، محمد محمد پکیندے گزر ڳئی۔ زاہد نور عطاری صاحب، قبلہ حاکم صاحب، اے اڄ میݙی دعا آئی ہے، سارے پنسوں، اللہ انہاں کوں حیاتی آلا ہک پتر عطا فرماوے۔ تے سارا ایمان ہے، اللہ ضرور کرم فرمیسی۔ دوستو، دعا کرو، اللہ ایں پاک محفل دے صدقے سب دا آوݨا قبول کرے۔ بانیان محفل دی خیر، محفل بݨاوݨ آلیاں دی خیر، محفل اچ آوݨ آلیاں دی خیر۔ وما علینا الا البلاغ۔ قرعہ اندازی دا۔